کوئی میرے پردہ دار دیکھے حوصلہ سجاد جند نال ماہ ایک رسی اچھا ہائے کر چھوڑے آدار آدے میرے نال ماہ قائد جوانی امانو توری ہیں دن کی بسم اللہ کرم میں نو کرم جوانی امانو مالک تو نے پرشاں قبول کرے بازار چوان دیا پہیے ترونجا سال دی ضعیفہ بادشاہ دی بھین بابی سال دا بڑھنے پرانا جی اوینے بھائی اجرام فیزت والے سادات مومنین بابا جی جس ویلے بازار چو گزری ہے میں دی سین پتر دوے کیا دیا کیا مات گئی ہے بھیڑ بازار دے تے میں کوابید پتار دسائے کیا میں کنو پہلے آئے کر چھوڑی شام دے ویچ مہمان قدان رو گیا دیئے میں نو جا درد یرمان بہو یا درد گیا ایم کھائے کیوں پوچھ دن شامی اے اوہ ایک بائے توں گڑے اوٹھ دے آن دی بھلاوی جڑے ماتمی آزان دارو آوازان دیئے کیوں پوچھ دن شامی ایک بائے توں گڑے اوٹھ دے آن دی آئیو میں اللہ میں جدا شام گیا اس تو تھوڑا پڑی نہیں سکتا جدا میں شام گیا میں سالار نو آنکھے میں گلیاں گرنا چاہنا کتنیاں گلیاں اُلا گیا ہر گلیاں بدماش اور دادیاں نہ ہیں سادے آور دا محول نہیں مان کیا لے دے غیرت مندوں دور دور دعائے مومنوں جڑا پہ غیرت عورتا دے آمان دا محول نا اتھے کھلے والا نال آدھی آئی بدیاں بجھا ویر کر کروں بھی آدھی آئی میرے نال نو بھر جائیا کر سبحان اللہ سبحان اللہ چلو بابا جی تو دعا لین وستے تو سان جاندارا تو دعا لین وستے المال دے ماتمی تائی چاندہ سارے جڑے ماتمیوں ہلکے کھڑ کے ماتم کریں ہاتھ کھڑا کر اے تائی دو گئی ماں بھی منکے غیرت مندہ بازار چاہیے ویر دا سر نیزے تے آئی قرآن دی قدرہ میں ستر چوتھی بڑی اوکھی شالہ میں سمجھا لما غیرت مندوں بازار جائیے ویر دا سر نیزے تے آئی اور تا پتر مار گیا دین بدلہ لے لوئے باغی دی بھائیڈ اوہل ویر دا دے گیا دین نا ٹور سنگ دی پر ٹور دی تے نامیرن جنتا لائے آج سمجھ گیا کیوں پیو آدھا سیکھے آلیا ٹرندہ اللہ جانے کہیں دی ہائے نہ نکل سی ویر دا دے کیا دیئے میں ٹرنے سوڑیا گل ماتب کری راک بھائیں دے ویر نگائے میں لکھ ویسا دیوارا تے اتھو لگ گئی اون دی آدھی پتہ لگ زی تو نمازی دیا بھیڑی
جی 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 میں نوکرا ختم آخری وین اج بھی تھاؤں بھائی جان کوئی پردہ دار لنگے باہم رشتہ دار نہ بیٹھے ہوں لوگ اکسن را دے ہو پردہ دار پیانی غیرت مندوں علی دی دھی کی میں گزری ہیں لوگ را نائن دین دین جن دیا جائی ہائے نہیں نکلی کی میں گزری ہیں می پتھرہ دا بازار چلن گئی کوج دیا بات تاجرائے ڈٹھے دیوارہ تے خون لگاوے جیڑے مات بھی بیٹھے آدھے تو انہوں شرم نہیں آدھی تجھا جانور چھتہ تے کونے ہو خون دیوارہ تے مات بھی ہو روک دکان دارہ تے جانور تے خون نہیں کہنے خونے آدھے کہنے سائی تو لگی آلہ پھیڑی باغی دی تیہان کھلے ہوئے سردے ہائے کا چھوڑی والے اسم بھر کے جھولی اچھا سارے سارے اجازت نے دیا بڑا آدھے کے نظر یہ پتر چلے دیا چپ کر بڑا